Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous et merci de me rejoindre dans cette vidéo dans laquelle on va voir la correction de l'exercice 3. Premièrement, je vais lire les notions d'exercice. Donc, le plateau d'un tourne-disque a un diamètre d'égal 30 cm. Il tourne à 33,3 tours par minute. Donc, on a le plateau. Ah ouais, c'est bon. Donc, on a l'axe de rotation. C'est bon. دونك هاد البلاطو عنده واحد لو ديامتر القطر ديالو 30 سنتيمتر وكيعطيني 33.3 تور باغ مينوت يعني 33.3 دورة فاش خلال دقيقة. Donc la question numéro 1, quelle est la nature du mouvement d'un point du plateau dans le référentiel terrestre et dans le référentiel du plateau. Donc bien sûr انا عندي les mêmes questions غير واش كل اللي مختلف سي الريفيرونسيال اللي هو المرجع. دونك في الاول شنو بغينا لا ناتور دو موفمون دان بوين يعني كيهضر لي على واحد البوين. دونك هاد البوين هي اللي خديتها انا بلو روج سي بون. دونك فين دون لو ريفيرونسيال لا ريفيرونسيال تيرستر باردون. دونك تخيل معايا ان الريفيرونسيال اللي غادي ناخدو غناخدو هنا في الارض سي بون. دونك هنا عندي لاكس او اكس او يغريك او زد اولا واحد البيرسون واقف هنا كي غيبقى كيبان لي هاد شنو كيدير هاد البوين هادي غتعطيني واحد لو موفمون سي بون سيركولير دوران ياك ممركز حول مركز الدوران سي بون سونتري sur l'axe de rotation. Donc هادشي غيبان ليا le point M est en mouvement circulaire centré sur l'axe de rotation par rapport au référentiel terrestre. دابا غادي نمشيو لاش الريفيرونسيال دو بلاطو. تخيل معايا انت واقف هنا في هاد البوين وكتبان لك هاد النقطه. دونك او كور دو موفمون شنو غيوقع حتى انت غتكون كدور مع هاد البوين. واش هاد البوين غتكون اون موفمون بارابور ليك انت؟ لا، غتبان لك واقفه سي بون بحال دوك الالعاب ديال السيرك فاش كتكون طالع فوق شي عود مثلا هو كيدور. دونك بيان سور كي تيبان لك هذاك العود واش كيبان لك هو في اون موفمون ولا كيبان لك او روبو بارابور ليك انت ما كيتحركش بارابور ليك انت سي بون. دونك لو بوين ام est en repos par rapport au référentiel du plateau. Maintenant on va passer aux deuxième question. دونك هنا درت واحد لو شيما باش نسهل عليه الامور. دونك عندي لا بيريفيري يعني المحيط. هنا عندي هاد لو بوين هنا عندي لاكس دو روتاسيون 33.3 tours par minute et le plateau هو هادي اللي جيت نشوفو من الفوق. Quelle est la vitesse angulaire du plateau dans le référentiel terrestre? Donc bien sûr سولوني على la vitesse angulaire. Donc premièrement عندي اوميغا égale delta theta sur delta t. هادي لا ريلاسيون اللي كنعرف. دونك شنو غيخصني دلتا تي وشنو غيخصني اخر دلتا تيتا. هما شنو عطاوني لي نومبر دي تور باغ مينوت. دونك هنا عندي واحد لا ريلاسيون انتر دلتا تيتا اي لي نومبر دي تور. دونك دلتا تيتا سي 2 بي ان بين هاد لا ريلاسيون. يعني عندي الا كانت عندي ان تور كومبليت اشنو كيكون عندي 2 بي. الا كان عندي 2 تور كومبليت 1 2 غتكون 2 بي فوا 2 اللي هي 4 بي. إلا كانوا عندي 3 دونك 1 2 3 دونك راه غتكون 2 بي فوا 3 اللي غتعطيني 6 سي بون. دونك n سي لو نومبر دي تور effectués. دونك هاد لا ريلاسيون مهمه. دونك حنا شحال عندنا من تور سي لو نومبر دي تور effectués سي 33.3 تور par minute. دونك سي 2 بي n divisé par delta t. دونك هي 2 بي n سي 33.3 pendant 1 minute يعني خلال دقيقة واحدة. دابا غيخصني ندير اون ترانسفورماسيون من المينوت للسكوند. دونك سي 60 دونك إلا حسبت غيعطيني 3.48 راديان بار سكوند. دابا غادي ندوزو لاش لا كيسيون نيميرو 3. Quelle est la vitesse d'un point de la périphérie du plateau dans le référentiel terrestre? Donc bien sûr la périphérie ياك هاي واحد البوين منه سا بون. دونك هنا بيان سور شنو غيكون عندي لو رايون. دونك عندي اوميغا لا فيتاس انغولار. طلبوا مني هما لا فيتاس. فاش يقول لي لا فيتاس يعني لا فيتاس لينيك صافي السرعه الخطيه اللي كنعرفوها حنا منين امتى. دونك ار premièrement c'est نحسب لو رايون c'est le diamètre par 2 c'est 30 fois 10 à la puissance moins 2.
منين جبت 10 على بيسونس موان 2 حيتاش عندي 30 سنتيمتر. الا رجعنا غادي نلقاو 30 سنتيمتر. دونك دابا غيكون عندي 30 فوا 10 على بيسونس موان 2 باش كنحول المتر ديفيزي بار 2 سي 15 فوا 10 على بيسونس موان 2 متر. دونك في ايغال ار فوا اوميغا. راني حسبت ار و اوميغا عندي سي بون. دونك سي 15 فوا 10 على بيسونس موان 2 سي ار. اوميغا سي 3,48. غنحسبها غتعطيني 0,522 mètres par seconde. Donc maintenant, je vais passer à la quatrième question. Quelle est la distance parcourue par un point de la périphérie du plateau en 5 minutes? Donc bien sûr, on a delta t, le temps, la durée. Je note la distance. Donc, on dit une relation simple qui lie les deux, c'est V égale delta S divisé par delta T. Donc, V, c'est la vitesse en mètres par seconde. Delta S, c'est la distance parcourue. Et delta T, c'est la durée correspondante. حنا كنعرفوا دائما شنو هي السرعة. هي المسافة المقطوعة على المدة الزمنية المستغرقة. هي هذه سي لا ديستانس باركورو على لا ديوري كوريسبوندونت. غير هي هاد لا ديستانس كنا كنسميوها دي في الكاتريام باغ اكزومبل. دابا شنو كنا كنسميوها دلتا سي لا فارياسيون دو لابسيس كورفيلين. سي بون. دونك شنو بغيت انا؟ بغيت لا ديستانس يعني بغيت دلتا اس. دونك غندي هادي لوتر مومبر. دونك هنا عندي ديفيزيون غتولي لنا برودوي سكالير. دونك في فوا دلتا تي. دونك سي 0,522 فوا 5 bien sûr 5 اشنو minutes. دونك غير خصني نحولهاش للسكوند فوا 60 باش نلقى سكوند. دونك bien sûr انا اش غيكون عندي سي 156,6. l'unité c'est le mètre الوحده toujours le mètre. علاش؟ باسكو دلتا اس سي اون ديستانس عباره على مسافه.